جيت من باريس. تبارك الله على الاخلاق نتاعكم، على التنظيم وعلى نظافه البلاد وعلى اخلاقكم، وربي يعيش لكم الملك وربي ينصره ان شاء الله. جاتكم وتعيش. المباراه اليوم ديال الجزائر. الجزائر لعبوا مليح، شعب متربي، وان شاء الله تكون ال compétition كلها كيف هيك بحول الله ان شاء الله. بوسه على جبينه من هنا للملك وقول له ربي ينصرك على اعدائك وعلى من يكرهك وتعيش المغرب بارك حره الله فيك. مستقله. بارك. الملك ان شاء الله توصلها ما تكوبيهاش. السلام عليكم اخوتي. الحاجة اللي لاحظناها في المغرب وما شفناهاش في مواقع التواصل الاجتماعي، علاش ما هضروش عليها في مواقع التواصل؟ الله اعلم. الحاجة اللي شفناها بزاف في المغرب هي الملاعب المغربية. والله صراحة انا بصفتي جزائري شفت الملاعب المغربية، والله العظيم غير تحفة. ارضية الميدان والله العظيم غير ما شاء الله، ملاعب عالمية، والله العظيم غير ملاعب عالمية. يعني المنتخب الوطني الجزائري لعب اليوم في أرضية ميدان ما شاء الله، يعني أرضيات عشب، يعني ما شاء الله، يعني ملاعب مغربية في القمة. وهذا اللي ما شفناهمش يهضروا عليها في مواقع التواصل الاجتماعي. Normalement بالعكس، normalement نشكروهم، يعني ملاعب ما شاء الله. والله العظيم الملعب اللي داروا فيه الافتتاح ملعب في القمة، والله العظيم ملعب ما شاء الله، يعني ملعب عالمي. ولكن مواقع التواصل الاجتماعي ما تهدرش على هذو الملاعب العربية، يشكروا غير الملاعب الأجنبية. أما العرب مكرازين بعضهم البعض، الله أعلم عليه. ولكن أنا بصفتي جزائري شفت الملاعب المغربية، والله العظيم غير ملاعب top، ملاعب في القمة. ان شاء الله مربوحه. مربوح ان شاء الله. تشوفوا المغرب في ال finale، والمغرب راح تفوز على نشوفوا. ان شاء الله المغرب وتونس ال finale. والمغرب راح تفوز على تونس في ال finale. يحيى المساكني. يحيى المساكني. يحيى المساكني. واللي يحب يزعف يزعف، واللي حاب ما يزعف ما يزعفش. الشعب المغربي يحبنا بزاف، اقسم بالله غير يحبنا بزاف. ما تشوفوش هذو اللي في الانترنت ويسبوا ويقول لك الجزائر وتزاير وما عرفتش شنو هي. في la vérité خويا ما كانش اللي يطيح لك، الناس كامل ترحب بيك والناس كامل خاوه خاوه، كامل مشجعوا في الجزائر اليوم. Surtout مع السودان، مخاوتنا ثاني السودان، بصح خويا المغاربه كاملين راهم مع الجزائر اليوم. مغاربه توانسه الناس كامل راهي هنا، ما كانش اللي يقول لك ماناش خاوه. هذوك تاع الانترنت ما ديروش عليه. من الاخر انا راني في عين المكان وراني ثم واني نوصلكم في ال message. خاوتنا والله غير كامل ناس فوحنا. تزيد تشوف شيخ كبير طفل صغير، تدخل تشري في حانوت، تدخل تصرف في بونكا، ما عليا بالش، كاملين مرحبا بك كامل، بوليسي صحفي كل شيء كل شيء كل شيء رحب بك، كل شيء. بصح جاو الجاليه تاع الخارج، جاو بزاف تما، جاو من فرنسا من الانجليز، جاو بزاف. ربي يحفظكم خاوتنا تاع المغرب، الله ينوركم، الله يعمرها دار. قالوا لي اكادير مليحه، اكادير نروح ليها باذن الله، بالك شي يومين ولا ثلاثه نفوت ليها ان شاء الله. ربي يحفظك اختي، ربي ينورك. توكلت على الله، الله يحفظك خويا الغالي، شكرا جزيلا. روح هاي. الله ينورك. اكادير راح نزوركم باذن الله، باذن الله اليوم نجي ان شاء الله. خاصني شي plan مليح ثم ونروحوا باذن الله. مع شحال تدخلوا الملعب؟ كاين اللي حاب يدخل دوكا يدخل، فاتحين déjà راهم يدخلوا الناس. عاود ندوركم كاميرا، اصبري شو ندوركم كاميرا. هم داخلين الناس، هم خاوتنا التوانسه، هم خاوتنا المغاربه هذه، ها رانا خاوه خاوه داخلين مع بعضنا، نشجعوا المنتخب الجزائري، وكي تلعب تونس نشجعوا تونس، وكي تلعب المغرب نشجعوا المغرب، وكي نلعبوا contre بعضنا كل واحد يشجع تاعو واللي يربح بصحته. تبقى ما الا هي الا رياضه، الا رياضه وفقط، وال meilleur qui gagne، المليح يربح وبصحته هذه وروح رياضيه و normal. ما تبعوش الذباب الالكتروني هذاك اللي يقول لك انتم وفيكم وفيكم، وحنا تاوعنا ثاني اللي يقولوا لهم فيكم وفيكم. ما كانش ارض الواقع، رانا خاوه خاوه، رانا مع بعضنا، دوك رانا ناكلوا من ميده واحده. واش نقول لكم، كاينه حاجه اكثر من هكذا؟ ما كانش اللي يدنا لي، ça soit دوله، ça soit شعب، ça soit ما على باليش انا اطار اي واحد. في المطار ترحيب، في المترو ترحيب، في الاستاد ترحيب، في les restaurants ترحيب، في الطريق تجي فايت يلقاك دزيري مرحب بك، مرحبا بك. الحمد لله. كيما قلت مسلمين قبل شيء عادل، قلت كلمة زوينة، مسلمين قبل شيء بتفوق الإسلام. احنا في النهاية خاوة في الإسلام، خاوة في الدين. هيا فطور صباح في المغرب، كسكروت بالراس. هيا ذا هو كسكروت بالراس، تفرج. أوه، السلام عليكم خويا، شو يسميه هذا الى هنا؟ راس العجل. راس العجل. يكون كبير ولا صغير؟ هو هذا. عجل صغير. كبير كبير. كلها منافع راهي هذيا، كلها منافع، كولاجين وكل كولاجين طبيعي. تنجم تعمل صحين ولا تعمل كسكروت. انا باش نعمل صحن كيما فيها اللحم، هي فيها مخلطه، اما نعمل لي صحين كيما هكاك. نحب فيه الكولاجين هكا كل شيء كل شيء. اوه ما شاء الله ما شاء الله، بسم الله. تفرج تفرج الهبره، تفرج تفرج، بسم الله. ولا طايب زبده. اللحم الراس تقولها مبخر. مبخره. مبخر. مفور، احنا نقولوا مفور. وشنو هي المنافع نتاعها؟ المنافع ها؟ في هذا كولاجين فيه. حيد الجوع وكتشبع. نحي الجوع. أوه. الم المفاصل. ولا الم المعدة. قال لك الاكلة هذه تاكلها كان ساهل. فرج فرج ما شاء الله كصحن فتر. الكبوت موجود. اي يا لاباس، مغرب بلاد الامان، امن والامان، لاباس الحمد لله. لعنك الله. عايشك، تشرفنا بك، عايشك. علينا على اهل تونس. يبلغ يبلغ، عايشك. اللي نحبكم في الله. عايشك ولا نحبوكم حتى نحن ولا. بسم الله. والله واعرة واعرة والله واعرة بزاف والله. الراس المفور هذايا مع اللاتاي المغربي. بسم الله. اي اي ملا كسكروت، ملا كسكروت ولا اللحم وكولاجين والحم الراس والشحم حاسيلو. تاكلها منا تحس العروق تحلوا، كل حاجة تمشي شد بلاصتها. المنافع قاعدين يمشيوا في البدن، سرحوا في الركايب، في اليدين، في الراس، في everywhere everywhere. ولا هاي لذي فطور صباح كل يوم.